السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وهو الذي يحيي ويميت وله اختلاف الليل والنهار أفلا تعقلون۔ بل قالوا مثل ما قال الأولون قالوا أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج ءِ شیردلیں بچ و شاہی تبیں مات و گوہار و مئے چک و اولاداں۔ وهو الذي، اے لہتے آیتانی تہا اللہ رب العزت ءِ کمال و قدرتانی بنیاد ءِ سرا اللہ رب العزت پہ اے راج و قوم و ملکاں بیان کنگ بی کہ اللہ کئے۔ فرمان کہ وهو، ہما انت، یعنی اللہ انت، الذي، ہما ذات کہ یحیی و یمیت، کہ زندگی دنت و زندگی پچگی، زندگی دنت و موت ہم دنت۔ سبحان اللہ۔ یک، ولہ، و ہمائی دستاں و اختیار و قبضہ آئیں، اختلاف اللیل والنہار، شپ و روچانی جہل و برزی، کم و گیشی، پشت و دیمی۔ اے نظام ہمائی وتی اختیار۔ افلا تعقلون، انگت شما سرپد نہ بے کہ رسول کہ شمارا اللہ رب العزت شان و آئی عظمت بابت کہ سر و سوج و رہشونی کنگا ہیں، آ چی و چون؟ ایش انت اللہ ذات۔ موت و زندگی واہند انت۔ کس بغیر آئی حکمہ کسی زندہ کرت نہ کن و بے آئی حکمہ کسی کسی را موت دات نہ کن۔ کسی موت ہما وقتی رسیت و سر بیت کہ اللہ حکم و مرضی بیت۔ ہمے پیما زندگی و اے شپ و روچانے و شما گندے۔ جاگہ جاگہ فرقہ ای پیم پچار کہ ماہانی ماہ شپ انت، روچ نام و نشان نے۔ و برے برے روچ کہ کیت انت، پدا شپ ناما گار کنت و نزانت کہ دیگہ شپے درکار انت۔ و اے لہتے ملکاں چونکہ مئے شما اے ملک و دمگ و مشرق وسطی و وسط ایشیا و اے دمگاں زمستانا شپ دراج، گرمانا روچ دراج۔ یک وقت فرصتی ہنچین کیت کہ لہتوکے دمانے، لہتوکے روچ واسطہ، کمک وقت واسطہ روچ و شپ درمیان فرق و فاصلہ بازیں نبی۔ ہمے پیما دوریں مشرقی لہتے ملکاں سال ءِ 12 ماہ ہما 2-3 دقیقہ جہل و برز بی وقت ءِ تہا شپ و روچانی گیشتر نہ۔ اللہ ءِ حکم۔ انگہ شما سرپد نہ بے؟ اللہ فرمان کہ وتی رسول اے سرپدی وتی جاہ، بل قالوا مثل ما قال الاولین، مثل ما قال الاولون، بل قالوا مثل ما قال الاولون۔ ہما پیشی مردمان کہ چی گوشتن، اے تئی قوم ءِ گنوک و ناسرپد ہم ہما ہبر کنگا۔ قالوا مثل ما قال الاولون۔ اب پیسریناں چی گوشتگ ات؟ قالوا أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون۔ چون ہبر کنے شما کہ ما وقتی کہ مرتیں، مارا اے وعدہ دیگ بوتا کہ وقتی کہ ما بمریں و رندا کہ ما قبر و ہاک بوگا و رند ہاکے حصہ بین و چہ ما بغیر چیزے ریزتگیں ہڈ و ہاکا دگہ ہچی پشت نہ کپی۔ گڑا چون اے چی گپے کہ أئنا لمبعوثون، چہ دوبارہ پدا ما زندگ کنگ بیں، پدا ہمے مردم بیں، پدا مارا دوبارہ زندگی دیگ بی؟ اے چونیں گپے؟ تو فرمان کن کہ اے تئی قوم مردماں ہم ہما گپ جت کہ پیشندگانی مردماں جت۔ یعنی انچو کہ قرآن کریم ء دگہ باز جاہاں تہ ما شما دیست، آیتاں تہ مثال ہم داتہ، انچو گوشے کہ یک دگرا کلہ و پیغامش اشتہ۔ یا آیانی گورا دلیل و حجت ہست پہ ہمے خبرے کہ اللہ خبر زورگی نہ، اللہ حکم قبول کنگی نہ۔ انچو کہ پیسری نہ منت، اے ہما نہ منگ سر اوشتاتگ۔ و دیمتر چے گوشنت گیشتر، دیمتر دیوان تہ گندے ما شما۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.